متابعات راديو ام اوفياء ما راناش ساكتين في عدد جديد وموضوع جديد اليوم. في اعداد سابقه اللي ما راناش ساكتين مع بدايه الازمه كنا تحدثنا على الناس اللي تاثروا يعني بتبعات الازمه الصحيه اقتصاديا واجتماعيا. هدرنا على اصحاب الدخل اليومي، واليوم احنا نهضروا على عمال النظافه اللي هم رجال يدافعون عن البيئه ونساء يخدموا بس الخير انيس ونساء بس الخير انيس مساء النور. رجال ونساء هم رجال ونساء يعني يخدموا ليل ونهار لصالح العام رغم قلة الإمكانيات المادية والشروط الصحية والوقائية. يعني في بداية الأزمة الصحية وين الصحة العمومية كانت في خطر، عمال النظافة كانوا يعملوا بدون أي وسائل حماية برغم أنهم كانوا في فضاء، يعني فضاء حاضنة أو فضاء حاضن لآلاف الفيروسات، وكانوا يعني في يتعرضوا لوقت طويل لمصادر العدوى، لكن كانوا يخدموا. شفنا بزاف احتجاجات يعني في الشهور القليلة الماضية أو في الأسبوع هذا احتجاجات بسبب المنحة، لأنه رئيس الجمهورية عبد المجيد تبون كان أمر بصرف منحة شهرية ب5,000 دينار جزائري لفائدة العمال المكلفين، يعني كما يقول المكلفين بالنظافة والتعقيم للوقاية من كوفيد-19، إلا أنهم لم يتم تحديد قائمة الفئات المعنية، السبب اللي خلق تمييز بين العمال، وكاين عمال يعني استفادوا من المنحة، كاين عمال ما استفادوش من المنحة. نروح نشوفوا الاحتجاجات يعني التي نظمت من بعض عمال قطاع النظافة ونعود نقول نطالب احنا عمال النظافة بلدية الزرق ولاية أم البواقي، نطالب بحقوقنا فيما يخص منحة كوفيد-19، مع العلم أن هذه المنحة أتت إلى البلدية ووزعت على ناس ليس لهم علاقة بها بعمل النظافة بتاتا. لقد ذهبنا إلى الوالي وإلى رئيس الدائرة وإلى رئيس البلدية ولكن دون جدوى. نطالب ونناشد رئيس الجمهورية أن يأخذ هذا المشكل بعين الاعتبار ويعطينا الحقوق نتاعنا. بريمي طونش مازال ما رقبناش عليها كاع، احنا في اعز الوباء. ما يخص المنحه اللي عطاها لنا الرئيس لدروك مازال ما خلصناش، قاضينا رانا من العيد الكبير مازال ما خلصناش. هذا هو واحدنا، ما نجمناش نصبروا لي على هذه الحقره، على عام النظافه مازال يعاني. نورمالمون تبدا بالاجر تاعي انا الاول قبل طبعا كاين اللي حتى الاجور تاعهم يعني ما لحقتهمش لاكثر من 3 شهور، يعني عامل نظافه ما يخلصش لاكثر من 3 شهور ديجا في اوتو نورمال، يعني القدره الشرائيه تاعو تعتبر ضئيله جدا، يزيد ما يخلصش يعني تعتبر كارثه. حبيت برك نتحدث كذلك عن بعض الظروف اذا ما توفرتش يعني لعامل النظافه تقدر يعني تحط صحه المواطن او المواطن في خطر. نروح نشوفوا اون فيديو اللي تم نشرها بكثره في مواقع التواصل الاجتماعي لحادث مرور بسبب حافلة حافلة يعني عمال النظافة. نروح نشوفوها. ان كاميون تاعنا دخل فيه ان فيكيل، على كل حال كاميون تاعنا راهو مرمي لهيك هكا، راهو لهيك كامل في الحشيش ما تقدرش تشوفه. على كل حال وي بيان سير الفيكيل هاوليك مقلوب هنايا هكذا. الحاج هم لك لي كاميون راهم يمشوا. الحاج انت كنت حتكون شوفير تاع الكاميون هذا؟ انا كنت راح نخرج بالكاميون هذا. قلت لهم قسما بالله ما يجي في يدي. انا جا الفرنسي وكر. هذا كي دير 5 ايام ومشارجي راك تمشي في الطريق يخرج لك اوبستاكل تموت. صح ما فيهاش نقاش قاعد. صافي ما عندكمش دوك اللي هضر لي ثاني على الاناره. ما عندنا والو. شوكه قاعدتي عايشين فيها غير شياتين. واحد اخر ثاني كاين فيها غير شياتين مرقدينهم. وكيفاش نتوما لو كان سبحان الله الكاميون يحوزوك من الخدمه، كيفاش يحوزك؟ يديروا لك هذه في هذه، يكرهوا لك حياتك تروح وحدك.
يا تسوق يا هذه هي ديروا لك هذه في هذه انت مشاغب. صافي يا خويا أنت شوف تعمل معليش صح انتيا انت كيما راك تخرج تسيني. يخرج شوفير واحد اخر. انت راك تسيني على كي تجي ما خارج تسيني الكاميون والو ما تسيني والو. تخرج هكذا وكيما تخرج انت يجي شوفير واحد اخر يخرج. هذا هو البروبليم. هذا هو المشكل. صافي ما تخرج يومين ثلاث اسمح ايام لي. ما تولي تخرج. اسمح لي خبزة تاع ولادك. الاتولي ديالكم شكون يسكلب بها كاين اتولي بيان سير كاينه اتولي. وكيفاش ما عندهمش الكتريسيان. ما عندهمش ما كاش الكتريسيان الكتريسيان. ميكانيسيان عندهم الكتريسيان يدير كلش. يعمر الغازوال هيدروليسيا. مانيش نهضر على الكتريسيان تاعنا خدام. وشنو مخدمينو فيه كلش. دوك كاين كاين حادث مرور هنا على باش صرا الحادث مرور هذا فاهمنا بك على ما صرا الحادث مرور هذا سوناكوم هذا كي دير له 5 ايام ما تقدرش تميتريزيه. افونسي بك ولا طاح لك اوبستاكل ما لازم تفريني على 500 متر. تبدا تفريني بالكميه حتى تلحق. هذا الكاميون سوناكوم هذايا لو كان يخرج لك اوبستاكل تفريني تموت. هذه هي لا بروف. كما كنتوا تشوفوا يعني عمال النظافة في الجزائر وللأسف يعني ماشي قاع يتمتعوا ب يعني عندهم كل الظروف وكل الإمكانيات باش يخدموا خدمتهم على أتم وجه. نذكر أنه الجزائر تسجل أكثر من 80 حادث سنويا داخل أسلاك أو قطاع عمال النظافة بسبب بعض الأخطار اللي يتعرضوا لها دائما في عملهم. دونك تصلوا بنا على 021 72 24 45 قولوا لنا آراءكم. ربما إلا كنت أنت عامل أو عاملة نظافة اتصلوا بنا قولوا لنا وشنو هما الظروف اللي تعاملوا فيهم وشنو هي أكثر الأخطار اللي تتعرضوا لها. لما لا راح نستقبلوا أول اتصال لعدد اليوم. سعاد حمداني مختصة في الأمن الفردي. أهلا سعاد. أهلا بكم، مرحبا بكم. مرحبا بك. أنت في برنامج ساكتين، نشكرك على قبولك المشاركة معنا. بارك الله فيكم على هذا الموضوع الهام. يعني il est très important par rapport لعمال النظافة avec كل احتراماتي لهم avec tout le respect que je leur dois. donc voilà c'est موضوع مهم جدا. نعم سعاد، أنت كمختصة في الأمن الفردي نعم مانيش غلطة؟ وي احكي لنا اولا قبل ما نجوزوا اول سؤال، احكي لنا الاختصاص تاعك. فهمينا شويه. نعم فهمينا الاختصاص تاعك. Alors moi je suis Madame Hamdani, je suis spécialiste dans les équipements de protection individuelle dans tous les domaines et dans tous les secteurs, les gens du terrain, ça veut dire الأمن الفردي ماشي الفردي. الفردي يعني individuel. Pardon, excusez-moi. Donc, أنا غلطين في الفردي. نعم الفردي. Voilà. Les équipements, c'est les équipements de protection individuelle. Voilà, très bien. La protection individuelle, oui. Voilà, c'est donc les équipements normalement هذه الظاهرة عندها 10 سنين. Si on reviendra en arrière il y a 10 ans, mais c'était pas pris en charge par les sociétés. Maintenant, c'est devenu une loi. وماشي غير رجال النظافة، même العمال qui sont dans le terrain, dans les usines, les معرضين للخطر، les معرضين. Et les équipements هذوما ils sont c'est des différents équipements pour différents secteurs d'activité. D'accord. Oui. Donc هنا اليوم الموضوع ديالنا هو لرجال النظافة ورجال النظافة اللي هما رانا نشوفوا فيهم الله يبارك un peu partout. يعني من الصباح حتى العشية نتلاقاو بهم في كل حياتنا اليومية. Donc هما normalement ils sont pris en charge par la wilaya ولا la PC اللي تابعة le département اللي يخدموا فيه. نعم. Donc la PC ils ont des budgets un peu restreints pour voilà pour ces équipements qui sont obligatoires. Je dis obligatoire. سعاد. نعم سعاد، حبيت برك نولي لعمال النظافة في خاصة في فترة كوفيد 19. أنا تنقلت البارح مثلا، رحت لجهة باب جديد القصبة العالية باش نشوف القصبة من الفوق، باش نشوف يعني كيفاش يخدموا عمال النظافة. دخلت دون باز دو في، ولما سقسيتهم قلت لهم يعني ما قبلوش انهم يبانوا معنا في عدد اليوم، لكن سقسيتهم قلت لهم شنو هما باش تخدموا، شنو هما لي مويان دو بروتيكسيون اللي تخدموا بهم. قالوا لي عندنا
un gant et البلوزه هذيك اللي يلبسوها. Au temps normal, oui, ça suffirait, mais في كوفيد 19 هل فعلا هاد المواد تكفي للحماية من الفيروسات ولا لا؟ شوفي مدام جو فو دي هذه ما تكفيش autant que normal ماشي autant que نعم autant de normal ما تكفيش un gant de protection et la bavette de protection c'est avant le corona il fallait mettre parce que الانسان يكون راجل راهو يخدم في يتلاقى بالبرودوي شيميك يتلاقى بالنفايات بالروائح هذه لا بافيت il fallait la mettre حنا كنا نخدموا لا بافيت le FFP2 le FFP3 ولا différents bavettes bien avant le corona pour les différents secteurs d'activité وهادو العمال النظافه لازم لهم ما نهضروش على الكوفيد راهو لهاد c'est obligatoire la chaussure de sécurité les gants et la tenue que ça soit chez blousa c'est une combinaison c'est une de protection et les lunettes de protection anti-poussière c'est un budget très minime كيقول لك lunettes les gants c'est un budget minime يعني اي ولايه ولا عندها تقدر توفروا تقدر توفر deux équipements pour chaque employé. لكن سعاد لما نشوفوا العامل البسيط اللي يكتفي كي نمدوا له هذيك البلوزه كما يقولوا لها البلوزه ولي غون هذوك يكتفي في حاله ما هو يعني ما طالبش دي مويان بلوز امبورطون شكون اللي المفروض يوعي هاد العمال انهم لازم يحميوا نفسهم بتل Voilà, ça c'est une très bonne question parce que Anaya je fais des réunions et pendant les commissions des achats des sociétés ou la البلديات ولا تانيك ما نرموش الحمل غير على l'acheteur اللي وفر لهاد لي زيكيبمون باسكو ايفيكتيفمون كاين عمال ربي يهديهم يعني يشريو لهم وانا شاركت وشفت وانا ليفري مي مالوغوزمون يديوهم يبيعوهم لا سيكوريتي يشريها له Du coup, dans une semaine, الصيبي يخدم بالباسكت ديالو لا شوسيغ وراهي يقول لك يهضر معاه شكون اللي يهضر معاه اللي يهضر معاه في البلديه ولا اللي طالع يقول له ما كان دخلك انا راني انت راك خدام كيما انا نعم دونك هنايا لو كان تكون رقابه ما يصراش هذا الشيء لو كان تكون رقابه وكان يخلصوا مليح ما يكونش هذا الشيء ماشي لا بيان سور دونك حنا دي ديتاي لازم انا واش اقترحت وما زلت نزيد نقترحها il faudrait une méthode d'information ça veut dire informer tous رجال النظافه ولا tous les gens اليوم يخدموا في لازم القطاع البس la tenue ديالك mettez votre chaussure de sécurité mettez vos lunettes mettez vos gants de protection علاش هذه مليحه ليك c'est une image de marque et bien sûr pour la société telle que n'importe quelle société étatique ou la privée et وهذه مليحه ليك ولا l'employeur ديالك il vous a équipé c'est par rapport à vous maintenant c'est une loi يجي مراقب يجي تخرج الرقابه للبلديه تقول له وراهم vous avez facturé et vous avez acheté des équipements والعمال ديالك ما مش لابسين ونراهم رايحين يتحاسبوا alors que العمال راهم يبيعوهم ربي يهديهم ça c'est une il y a شوفي كاين مشاكل من les deux côtés ça je suis conscient نعم voilà شكرا جزيلا سعاد حمداني مختصة في الأمن الفردي يعطيك الصحة ميرسي إلى اللقاء السلامة يعطيكم الصحة نقلت صباح اليوم للشارع شفت مع الشعب الجزائري نظرة الشعب الجزائري لعامل النظافة باش نعرفوا إلى فعلا يعني يشوفوا أنه عمال النظافة في الجزائر في بعض الأحياء العاصمة يقوموا بعملهم بأتم وجه ولا تكون ربما مسؤولية مشتركة بما يخص النفايات أنه حتى الشعب الجزائري وربما حتى المواطنين العاديين يعني ما يحترموش ويرميوا النفايات يعني بطريقة همجية وبطريقة وما يرميوهاش في المكان المخصص لها الشيء اللي يعرقل عمل عمال النظافة وربما احنا نقولوا أنه عامل النظافة ما يقومش بعمله بأتم وجه نروحوا نشوفوا وش يعني نبض الشارع كما يقول زميلي أنيس حمزة شلوش ونعاودوا نقولوا بالنسبة لي أنا عمال النظافة نشوف فيهم راهم ناس متجندين
وراهم قايمين بعمل كبير كبير كبير. بقت المشكل فينا نحن المواطنين، بخطرها نحن يجوا لي زيبوار هذوكم حاشاكم يرفدوا لي زوردور، بعد ساعة أخرى يجي الناس عندهم كل وقت يحطوا لي زوردور في أي مكان. هذا يخليهم ما يقدروش يتغلبوا على الوضع. نبقوا نحن المواطنين كاينو نحن السبب، ونحن شكون نقولوا ما همش يخدموا، هما ما يقدروش لأن الكاميو حاشاكم اللي يرفد الزبلة يتحرك، بعدو يجوا ناس اخرين يزيدوا يرموا، حتى إذا رجعوا هزوا هذيك يزيدوا ناس اخرين يزيدوا يرجعوا يرموا الزبله نتاعهم في نفس المكان. لهذا بالنسبه لنا نشوفوا دائما حاشاكم في الزباله، ونظنوا باللي راهم عمال النظافه ما يخدموش خدمتهم، ولكن انا نشوف الحق يقال باللي راهم قايمين بعمل كبير كبير كبير، ويعطيهم الصحه ويستاهلوا عليه الشكر. واش تقول لهم بمناسبة نهاية السنة والسنة الجديدة؟ والله العظيم يعني أنا نقول لك أنا شخصيا نحترمهم كثير، لأن العمل اللي يقوموا به شاق وفي ظروف صعيبة وكذا. أنا نقول لهم سنة طيبة، وإن شاء الله المجتمع نتاعنا يفهم ويعرف ويحترم مواقيت رمي حاشاكم القاذورات. هما النظافة ما يخدموش خدمتهم على أكمل وجه، والشعب كيف ماشي سهل. بون هما النظافة من ناحية بروتيجين ماشي بروتيجين، مين داك بروتيجين مين داك ماشي بروتيجين، على حساب لونطوراج على حساب البلاصة. باسكو كاين كما يقول لك أحياء من أحياء، كاين بلايص وين تصيب شعب منظم يخرج الزبلة في الوقت، يعرف وين يرمي الزبل حاشاك، وما هما النظافة يجوزوا في الوقت. كاين الله غالب الشعب يرمي برك، دونك عامل النظافة وحده ما يقدرش، واحدة أخرى خاصنا النظام. حنا أصلا كيفاش نرموا الزبل حاشاك ما عندناش، تصيب الزاج مع مانيش عارف عفسة سايلة مع عفسة مسخة. أنا طونك بالك إذا جيت أنا عامل نظافة نرفد كاش ساشي ولا يقيسني زاج نتجرح ما نكذبش عليك، نولي نتيري برك. المهم قال راهو فات والسلام عليكم، ما يهمنيش أنا اسكو تنقات اسكو ما تنقاتش بحر عليها. هادو هما اللي ينقيو برا، اسكو كي تشوفيهم اللي يخدموا خدمتهم كيما يلزم ولا لا يباكليو برك؟ خدمة تاع واعرة، الخدمة تاعهم مساكن واعرة، ودراهم ما يخلصوش مليح. كيف يخدموا مليح؟ ما يخدموش مليح، خاطر ما يخلصوش مليح. كاع هذاك مساكن يديو هذوك في الليل في النهار. كيف في رايك لازم نخلصوهم مليح؟ لازم يخلصوا مليح، خير من الطبيب. خير من الطبيب. مدام والله العظيم الشامبيون هما يخدموا، بصح حنايا ماشي منظمين مدام. سونو مونك بوكو دو سيفيزم، ما كان فيهم ما كان حتى لعب، يخدموا خدمتهم 24 sur 24. بصح حنايا كيما نيجليج مادام حاشاكين بوبال منا فارغه يحط الساشي تاعو، والله العظيم ما يديروا فيه لا بوبال، يخدموا خدمتهم. لي هوايا ما عندهم، بصح هما عندهم لا فولونتي اللي يخدموا. كاينين دي كاميون راهم مرميين في البارك هذيك، كاينين والله ما عندهمش ليغون، كاينين ما عندهمش لي بوت. لا لي مويان الارمون، الامكانيات ما عندهمش، ماشي ما عندهمش، عندهم بصح هما عندهم الكور تاعهم يخدموا اكثر ما تمد لهم بالبلديه. بيان سور انا اللي نشوفها في الحومه يخدموا ملاح بيان، هاي الناس ربي يعاونهم يعني، ولي مويان شويه ماشي كاع عندهم الوسائل، والناس لازم يعاونوهم ما يقعدوش يرموا هكاك. مال النظافه يعطيهم الخير وتبارك الله فيهم، احنا نقولوا لهم النظافين وربي يعاونهم. وهذا العباد كاين مليح ودولي، كاين اللي يخلي المزبله ويرمي برا، يرموا من البالكونات توم صديقه من الطوموبيلات. لازم يخلصوا اكثر من ديبيتي ولا اقل؟ لازم يخلصوا اكثر بيسكو واش يساهموا في المحيط تاعنا، يعني هما كماشي هما لا غالب
بوناني يعطيكم بالصحة وبارك الله فيك وبارك الله فيهم ويرحم والديهم وتحية الجزائر والله يرحم الشهداء تاعنا. سمعت تحية الجزائر الله يرحم الشهداء. كيما ختمنا هذا الميكرو تروتوار اللي حبينا نعرفوا نظرة الشعب على عمال النظافة. جو سي با إلا لاحظت كاع يقولوا باللي المسؤولية مشتركة، باللي حتى الشعب الجزائري ما يحترمش ويرمي نفايات نابورت كومون، وحتى العامل النظافه الا ما خدمش خدمته كيما يلزم. سي ان بو لا فوت تاع لي سيتويان. C'est vrai. Dans certains quartiers principaux كيما ألجي هنا أودان يخدموا très bien. حاسيبة أنا j'observe tout le temps عمال النظافة parce que je les respecte énormément. ou تاني j'observe les citoyens que je respecte pas forcément, surtout les يرميو النفايات يعني برا. Enfin, il m'est arrivé plein de fois qu'à des anecdotes avec عباد يرموا النفايات برا parce que كي نشوف واحد رمى النفايه برا j'ai un problème, je peux pas me taire, tu vois. نحن نهضر معاهم directement الله غالب ربي بلاني. Et en fait ils te répondent normalement. هذه la dernière fois il y a moins d'une semaine صارت هذه هنا في ألجي. كنت طالع دروج وواحد يعني على بالو بلي il est en train de faire quelque chose qui ne se fait pas parce que كي رمى شغل مخبي tu vois. وانا كنت طالع غير موراه قلت له يعطيك الصحه، قلت له كاين اللي يرفد غير ارمي هكا كيما جات خزر هكا شغل il était choqué شويه. ومن بعد شغل عاود زعما il a repris un peu son ego. قال لي ديجا ما كاش وين نرمي. قلت له هاي لك يعني اون بوبال خضراء كبيره تاع ألجي معروفين. قلت له هاي لك ارمي فيها. قلت له ما هي حجتك. ومن بعد خزر هكذا ومن بعد مشى شويه كي بعد قال لي هاي ترفدها نتايا تشوفوا كي راح بعدها يعني مهزله كارثه. حتى معروف يعني هاد السلوكات في الجزائر يعني اون با سمونتير كاين بزاف لي زانيكدوت. معروف انه الناس يرميو هكذاك، كاين يرميو حتى لي بوبال من النوافذ. كاين في باب الواد كاين واحد الحي اسمه نوبلوتير، زعما اسمه نوبلوتير في القبه معروفين باللي يرموا النفايات. والله العظيم يرموا النفايات من الفوق راك جايزين والله غير سي تري دونجرو اون بلوس. جادور كومون تو ديكري لي شوز. معنا اتصال. الو موسوي. استاذ موسوي اهلا. مساء الخير. مساء الخير، مرحبا بك في مرة ساكتين. الله يسلمك. شاهدنا في الآونة الأخيرة احتجاجات لعمال النظافة بسبب منحة العدوى كما يقولوا لها. وش كاين علاه كاين هذا المشكل تاع يعني التمييز بين العمال؟ لأنه رئيس الجمهورية لما أمر بتخصيص هذه المنحة ما حددش، ما كانش هناك تحديد اللي شكون اللي يقدر يستفاد منها ولا لا. يا اختي احنا عندنا في الدرجه في القضاء كاع استفادوا بها اللي خدموا الكوفيد، كاع استفادوا بها الخدامين. نعم. بون بريم مليحه شابه فور كاع. شحال فيها؟ والله حتى نداو في الميل تو لي موا كل شهر. وعلاش كاين اون ديفيرونس؟ واش كاين اختلاف؟ كاين اختلاف في لابريم هذه في ثمن لا ما حطيت ما يديش سي لا لوجيك. داكور. دونك الناس اللي كانوا يخدموا في فتره في عز الازمه يروحوا قبل الكوفيد يروحوا يديروا ديزانفيكتي والاخر هذا الشيء كما اللي قاعد يخدم في البيرو. نعم. لا ديجا لا بليبار نهار عطى لهم رئيس الجمهوريه اذكر بالخير حتى لما باش يقعدوا في الدير ديجا بيان كاين 4 شهور 5 شهور خالصين البلاد تخلص 5 شهور. كاين اللي كانوا شكون هما اللي قعدوا في الدار استاذ موسوي؟ كان نصيحه حوسوا يديروا دي بريم تاع كوفيد. قعدوا في الدار 5 موا حوسوا يديروا دي بريم سي نورمال. نعم. وكانوا كانوا يتلقاو الاجر الشهري تاعهم بصفه عاديه؟ كانوا يديروها غير بلادنا برك. بلاد العالم ما خلصوا 5 شهور خدامين. نعم. غير في بلادنا برك؟ لا ماشي غير في بلادنا استاذ موسوي. شكون هو ثالث؟ نعم؟ في فرنسا تدي 5 شهور تقعد تخلص. في بعد هذا موضوع اخر. تدي فرنسا كاين لي زاد فرنسا بلد تاع لي زاد خيرت موفي بي. قول لي الامريكان وي بالك كندا نو ما عندهمش لو ميم سيستم دو داد مي فرنسا يديو بيان سور كي يديو. راك قاعد ماشي غير 5 شهور حياتك كومبلي وانت تدي يعني قد ما تخدم عامين تقعد شوماج عامين تدي عامين. استاذ موسوي معليش
أستاذ مساوي في موضوع يعني لي مويان دو بروتيكسيون ولا توني اللي يلبسوها عمال النظافة خاصة ب يعني منذ بداية أزمة كوفيد 19 في الجزائر، شكون اللي مستكلف يعني بتوزيع هاد المواد، مواد الحماية؟ احنا عندنا خدامين ما نهضرش على نفسكم، عندنا خدامين تاعنا بكوفيد عندهم منتيني سبيسيال وسوا غاليه افيك اون بون بروتيكسيون، لي غون دو بروتيكسيون لوكس رينجرز اون بيل كومبينيزون سي با نيمبورت كال تيسو دير ايتودي بصح مالوغوزمون يستعملوها 2 جور 3 جور ما كاش من بعد خلاص كلش ما كان والو. في رايك لما العامل ما يستعملش هاد المواد ويعني وعلاش ما كاش رقابه وعلاش ما كاش يعني علاش ما يتحاسبش العامل في حاله ما اذا ضيع ولا ما يلبسش يعني لي تونو سبيسيال؟ بعد مع لوزور تعيين منهم وبعد كيعيوك يعيوك بعد انت طلاشي ماشي قال واحد بينيه دو زوج تلقايهم كاع كيصير لا ميم شوز كاع كيف يبيعوهم ومن بعد يقعدوا بلا يقول لهم يقول خلي ان شاء الله تدخل لك مسمار ولا باش تعرف قيمه الصباط الرونجاس وشنو واش راه ضربك الدجاجه باش تعرف قيمه لي كون وشنو مورالمون يعيوك نعم ضربي عليهم تجيب لهم حقهم بعد يغلقوا لو لوندومين تلقاه يباعوا واش دير لهم يا حمار فارتو كاع اللي تاع النيطواج كاش نشتي واحد يخدم بلي كون ربما المستوى المعيشي تاعهم اللي ربما سير كي خلاص مليون و800 واش يلقى يبيع يسرقوا كلش اكزاكتومون دونك انا جامي شفت باغ اكزومبل راح نعطي مثال صغير جامي شفت ان ستيوار ولا يبيع لا توني تاعو ولا يبيع صباطو لكن عامل نظافه ربما يلجا لهذا الشيء لانه ولا ان ديبيوتي يبيع كوستيوم تاعو ديبيوتي 3 مليون يبيع كوستيوم سوا اي والله نعم ستيوار يخلص فيه واحد 120 دينار يخرج بلا بريم وكل حاجه والاخر يخرج ب 1800 هذا ما كان وي نعم والله با يسرق روبين غير اللي ما رجع في يده نعم للاسف. شكرا على هذا الاتصال والمشاركه استاذ مساوي. شوفي هذا اوتر نعطيك حاجه ولا غير جي اختار درت انترفونسيون مع لا كريش تاع تاع غاريدي على السيميتير خاطر تلتيرس مشي مسارعه ولنا في الاخر في لي دوشات بور لي زونفون جو بونس بلي لي دوشات ماشي دايره يقدروا يسرقوهم سيك الخدامات يخدموا هنايا وي البارح انا جبت لهم 6 من ماغازان درت لهم لارا ديت في الفيلطاج درت لهم اون كول سبيسيال وي لدوك ما تنحاوش ما يقدروش يسرقوهم خلاص درت لهم لاكول داخل الفيلطاج سبيسيال تاع البلاستيك الان ما تنحاولهاش نعم كلش غير ما يلقاوش غير شاكان اون الجيري شاكان افولي سولون لا لونغور دو سا مير صح والله غير صح يلقى مليار يلقى 20 مليار داهم يلقى 100 مليار يديهم على سبيل يدو قد ما طولت يدو جبد في المحارات للاسف. شكرا استاذ مساوي. يديروا كيما يعني يقول لك نديروا كيما اللي يحكمونا هذه هي جوستومون مالوغوزمون سي با سا مالوغوزمون لي ما يسرقش انا كتحط لي قدامي ملاير هكذا نلقاو ماشي الشيء اللي ما عليك يعييك قال العنقاء قضيه التربيه. نعم صح قضيه التربيه والقناعه نعم ديش ما درناش ما نخرجش مليح ما نسرقش ولا نروح نخدم دوزيام نخدم خدمه واحده اخرى اكزاكتومون صح ماني باش نروح نسرق صح وديك السرقه تخرج في ولادك في مواليك لا يا خويا لا كل واحد يتقنع واش هذا ربي وخلاص الدنيا كاين مرفاه كاين فقير في العالم كاع سي كوم سا سي فري. ميرسي بوكو. شكرا استاذ مساوي. والله خير ميرسي بور لا بارك الله تحياتنا الناس القبه. الله يسلمك. مع السلامه. مازال دائما على برامج ساكتين. نذكركم برقم الاتصال تاع برامج ساكتين 021 78 24 45. اتصلوا بنا اعطوا لنا ارائكم حول الموضوع حول الظروف اللي يعملوا فيها عمال النظافه في الجزائر. الا كنتوا تشوفوا بلي رغم يعني نقص الامكانيات راهم يؤديوا واجبهم باحسن صوره. نادر السيداناوي يقول le jour où j'ai vu un médecin spécialiste après avoir changé la couche de son bébé l'a jeté la couche par la fenêtre de la voiture en pleine autoroute. J'ai complètement arrêté d'espérer pour ce pays. للأسف. Un médecin. Oui, un médecin spécialiste. وين على بالو بلاش médecin كان في الطوموبيل. نادر سيدان من فضلك يعني جاوبنا وجاوب زميلي حمزة وقول له وين على بالك بلي سا médecin. خديها فهم الطوموبيل كان تمشي. تفضلي. موقع يدير ويقول il faut des règles pour chaque bâtiment et quartier. Pour le voilà, c'est le match bar. On en parle de l'obsession des agents d'entretien pour le pain.
للاسف البارح كنت يعني لما رحت الحي القصبه سقسيت عمال النظافه تماك يافي اون بتيت باز دو في رحت لها قال لي المسؤول يعني على هذاك لي سي لا بيرسون كي ديسباتش ليكيب لو ماتان قال لي شي قلت له شنو هو الحاجه اللي شغل اللي لقيتها فريمون جاتك ما فهمتش علاش ناس ربماها قال لي كل يوم نلقى توجور نلقى الخبز قال لي جامي فهمت قال لي من داك نلقى حتى الخبز يعني جديد مرمي هكذاك دو غروند كونتيتي دو بان قال لي هذه اللي جامي فهمتها malheureusement سي فري نشرب بالعشرة سي فري سي با نورمال شريه معليش بصح ما ترميهش دونك الخبز يقدر يتندر بليزيور فاسون تقدر بان بيردو بريف سي با السوجي راح نعاود نولي سيده حامد هنايا قطع ورمي هو البان بيردو سي سا نو قطع ورمي سي ان بلا كابيل نو سي با سا بالخبز القبايله ريبونديو له ان كومونتير قولوا له شنو قطع ورمي مازال دائما على مراناش ساكتين نروحوا لفاصل صغير فاصل موسيقي صغير ونعاودوا نولوا بقاو معنا مازال دائما على مراناش ساكتين اتصلوا بنا على 021 78 24 45 لحقنا لنهايه الجزء الاول اللي Notre ami nous a répondu قال لك pardon excuse-moi je t'ai coupé ça m'a choqué cette histoire قال لك le médecin en question était avec lui dans sa voiture il a jeté par la fenêtre Enfin, voilà quoi. C'est terrible. Moi, je déteste ça. J'ai horreur des gens qui font ça. Excuse-moi, Amira, je t'avais coupé. سلمى جبار قبل ما ننهيو الجزء الأول لعدد اليوم نقرأ كومنتار تاع سلمى جبار يقول en bas de chaque immeuble il y a une minuscule benne à ordures. Ça ne suffit pas pour tout un immeuble. Sans parler des passants des autres immeubles. Il faut des locaux à poubelle dans chaque immeuble. Merci beaucoup سلمى جبار. اقعدوا معنا نعاودوا نوليو في الجزء الثاني دائما مع أنيس حمزة شلوش في موضوع عمال النظافة. نحن بحضراتكم نعود إلى استوديو مرانا ساكتين مع أميرة بوجمعة ولودميلا عكاش التحقت بنا في الشوط الثاني من هذه الحصة. عسلامة لودميلا واش راكي لاباس؟ لاباس وانت لاباس؟ الحمد لله لاباس. أهلا لودميلا. ميرسي. هم رجال من فرسان المغاوير يدافعون عن البيئة عن المحيط ويعملون ليل نهار من أجل إضفاء النظافة حفاظا على صحة الأبدان. قوة دفاعية وجنود اصطفوا في الصف الأول من أجل ربح المعركة لصالح العام ولصالح الخاص رغم قلة إمكانياتهم المادية لمحاربة عدو قهر الإنسانية اللي هو الوسخ بوسائلهم الخاصة أو ما جودت به أيادي محسنة. إنهم أعوان النظافة التابعين لمؤسسات مختلفة. عندنا ناتكوم إكسترا نت عندنا aussi Azroth pour ce qui est des éboueurs. يعني هم صاهرون على رفع القمامة في زمن الكورونا دون أدنى شروط صحية ووقائية التي تحميهم من خطر العدوى. كاين dans certains cas كما كنا نشوفوا كاين هاد الشروط en question mais voilà parce que ces personnes-là sont mal payées ou là ils ont des besoins grandissants, ils ont des familles généralement nombreuses. Voilà, donc du coup ils بيعوا هاد الوسائل هاد الإمكانيات هادوما histoire d'arrondir un petit peu les fins de mois. نبداو بك لودميلا ولا نزيدو نستناو شويه؟ نبداو في لا روبريك لا نوفيل روبريك دو لودميلا عكاش اللي اسمها واش صرا طراش. J'explique un peu ce que c'est. وشنو أميرة؟ طراش سي ما دابا برك نهضر على كومونتير على طراش في بعض المناطق في الجزائر طراش مي ثاني في الصح قلنا طراش في بعض المناطق كيما يا هل تخليني تهضر نبدا بالعالي يا هل ترى جايه من كلمه يا هل ترى يا ترى طراش دونك يدرى كيما يدرى طراش فوالا في بعض المناطق نقولوا كيما نقولوا وريني طراش كنت فاهم قبل ليكسبليكاسيون كنت فاهم ميو. Ouch sera tarash, on sait que dans certaines contrées de notre belle Algérie, ouch sera tarash, ouch kain tarash, voilà, on sait que c'est une coordination, je sais même pas comment l'expliquer fil loura. En tout cas tarash ou fahmtouha et ça renvoie aussi au mot trash. Qui veut dire voilà, je vais l'expliquer maintenant. Voilà. تفضلي لودميلا عكاش et merci d'être avec nous aujourd'hui. Merci حمزة. عسلامة حمزة، عسلامة أميرة، عسلامة راكم تشوفوا فينا. دونك اليوم راني في عدد جديد من فقرة واش صرا طراش. واش صرا طراش قبل ما نطرقوا الموضوع تاعنا نعاودوا نفهموا واش معناتها واش صرا طراش. واش صرا طراش هي تناول مواضيع d'une façon provocatrice et mener un sujet et donner un point de vue. اليوم هاد العدد تاع اليوم راح نتناولوا موضوع كي très important et très intéressant. حمزة أميرة oui.
لو كان نقول لكم موس تورنوفيس مخده خمار ليسونس واش يجي في بالكم؟ ان كريم. Pas forcément un crime, mais أداة لجريمة ما. Enfin, maintenant que tu... Parce que c'est... Voilà, on sait que ça peut être justement un outil pour assassiner ou là pour commettre un crime. Voilà. Mais normalement, c'est pas fait pour ça, quoi. Le champ lexical. Ben, exactement, c'est ça, Amir Hamza. موس تورنوفيس مخده خمار ليسونس نشوفوها أشياء عادية لكن في معظم الأحيان يقدروا يتحولوا إلى سلاح لقتل المرأة. الموضوع تاعنا اليوم هو جرائم قتل النساء لفيمينيسيد. في 2019 سجلت الجزائر 39 جريمة قتل بحق النساء حسب لا دي جي اس ان. ومع سنة 2020 الجزائر سجلت 53 جريمة قتل بحق النساء تم إحصاؤها من طرف صفحة فيمينيسيد ألجيري تحت عنوان سوزان هاشتاغ خسرنا وحدة منا. هذا الرقم لا يمثل أرض الواقع، هي فقط ضحايا اللي هدرت عليهم الصحافة ومواقع التواصل الاجتماعي. راكم تشوفوا معنا في هذا الفيديو ضحايا العنف المنزلي وضحايا العنف بكل أنواعه. هي بعض الصور لنساء التي تم قتلهم في 2019 في 2020 في 2016. الله يرحمهم. والله الله يرحمهم ولا يجيب حقهم. 53 امرأة قتلت لن تعود، 53 أسرة في حداد أيتام ويتيمات، 53 امرأة قتلت إما من طرف الأب، الزوج، الأخ، قريب أو مجهول. شحال يقدروا يكونوا لو كان نحسبوا نساء المقتولات والصحافه ما هضرتش عليهم، لو كان نحسبوا هذوك اللي قتلوهم وما لقاوش الجثه تاعهم، لو كان نحسبوا هذوك اللي انتحروا على خطر عياو من الذل، العنف والحقره. شحال من وحده سلكت من القتل، شحال من وحده تعرضت للعنف دون تبليغ او شكوى، على خاطر ما عندهمش وين يروحوا، على خاطر ما كانش بزاف مراكز الاصغاء، على خاطر ما كانش بزاف مراكز الايواء، على خاطر ما عندهمش دراهم، على خاطر لازم يسكتوا. 53 امرأة قتلت منذ جانفي 2020 في سكوت تام، إما من طرف الدولة اللي راهي ما توفرش الإجراءات اللازمة. 53 امرأة قتلت منذ 2020 في سكوت تام من طرف المجتمع اللي راهو يبرر العنف ويبسطوا بكل أنواعه. 53 امرأة قتلت في سكوت تام من طرف وسائل الإعلام كي لي كلاس كومان في ديفير. هذه جرائم قتل النساء هي نتيجة من العنف الجسدي، الاقتصادي، النفسي والجنسي المسلط ضد المرأة. هو العنف اللي يبدا avec une gifle, une insulte حتى يخلص بجريمة قتل. البارح شيماء، أميرة، أحلام، حنان، أماني، قدوة تقدر تكون أنا ولا أنتي ولا أميرة. كلنا مسؤول، لازم كل واحد فينا يتحمل المسؤولية تاعو. إما الدولة لازم توفر الإجراءات والشروط لحماية النساء من العنف، والمجتمع لازم يحبس هذه ثقافة تبرير أشكال العنف ضد المرأة. خلصت فقرة واش صرا طراش، راح نتلاقاو في عدد جديد بروشينمون. ديسي العدد الجديد نقول لكم بون اني باسكو نهار الخميس سي Tu seras pas avec nous. Oh oui, je serai pas avec vous, mais je serai pas avec vous, mais la semaine prochaine je serai avec plaisir. Inch'Allah. J'espère عجبتكم هذه الحلقة، هذا العدد. Si vous avez des questions, si vous avez des sujets à proposer, n'hésitez pas à nous contacter. Merci. Merci Ludmila, قعدي معنا مازال ما تروحيش. Bah si tu veux rester avec nous, tu peux rester avec nous. Amira, toi aussi si tu veux rester avec nous, tu peux rester avec nous. بلاصتي هذه ما عندي وين نروح. Oui, voilà. Il ne faut pas qu'il y ait plus d'une fille dans le studio. Je pense que parce que بدات معنا مكالمة هاتفية. ارفدي واش طاح لك. معنا مكالمة هاتفية. من معنا؟ ما نشوفش مليح. نسيمة بوقدوز، دكتورة في التوعية ونظافة المحيط. أهلا نسيمة. Bonjour docteur. Bonjour. Allô, bonjour. Merci Amine. Bonjour docteur, comment ça va?
Alhamdulillah, très très bien, alhamdulillah. Alhamdulillah, ya Rabbi. Docteur, comment on dit votre intitulé en français? Le docteur Bourdouz. Non, ma femme t'es mais c'est pas grave. Votre spécialité plutôt. On va attaquer du coup ou la continuer à parler du sujet du jour. Selon vous, docteur, pourquoi nos rues sont sales? Vous savez, il y a plusieurs. Bon, nos rues sont sales. Il y a la responsabilité de la collectivité locale d'une part, et d'une autre part aussi, il y a le civisme, le manque de civisme des citoyens. Manque de civisme terrible. Voilà. C'est-à-dire que moi, je n'exclus pas la responsabilité de la collectivité locale. Parce que, et d'une autre part, il y a un très grand problème de civisme parce que nous, la collectivité assure une collecte, mais sur le plan balayage, effectivement, il y a un très grand manque de balayeurs. Et puis, je ne sais pas si vous savez que le balayage et la collecte des ordures ménagères, c'est l'EPIC Netcom qui l'assure. C'est-à-dire que ce n'est pas les APC qui assurent le balayage. Oui. Pour faire la part des choses. Hein. D'accord. Et il y a une insuffisance en matière de personnel de balayeurs. Et on associe également le manque de civisme parce que les gens le jettent tout le temps. C'est vrai qu'on jette tout le temps. Il y a aussi le problème du tri. On ne trie pas. On ne sait pas trier. On trierait le khobz li yabes. Parfois même pas. Oui. Au niveau de l'APC de Cuba, on a essayé de faire le tri au niveau de quelques cités. Quelques cités, les cités, c'est des cités propres, habitées par des gens d'un certain niveau. Oui. Mais malheureusement, les gens, ils ont adhéré au système, ils ont compris, ils ont commencé à faire le tri, mais on n'a pas les structures qui assurent ces tris. On s'est entendu avec le service de Netcom, on a posé les 3 bacs, on a commencé par le plastique, l'organique et plastique organique. Alors, les verres et tout. Malheureusement, l'EPIC Netcom n'est pas dotée de moyens pour assurer une collecte séparée. Oui. C'est-à-dire que le citoyen, il commence déjà, il est d'une bonne foi. Moi, je cite même le nom de la cité Copémat Sud. Alors, ils ont commencé à faire le tri, mais ils ont remarqué que finalement, la collecte, elle est mélangée. Oui. Automatiquement, on ne persévère pas et puis on ne continue pas dans ce sens. Oui. C'est-à-dire que il y a maintenant la responsabilité, elle est d'une part et d'une autre. L'État d'un côté et le citoyen de l'autre côté. Pour c'est-à-dire que si on veut réellement atteindre une collecte avec tri et tout, on peut la faire. Le citoyen, il est là, il suit. Est-ce qu'il faudrait pas mettre des يعني نعاقبوا اللي يرميوا الاوساخ برا ناتاكيوهم يعني sommairement, excusez-moi de l'expression, on attaque الجيب تاعهم comme en France là en Angleterre. Je vais vous dire dans quel cas on commence à pénaliser les gens. Effectivement, je suis avec vous. Oui. Il faut mettre tous les moyens nécessaires. Il faut mettre un dispositif de collecte régulier. Vraiment régulier, et puis c'est-à-dire qu'il faut mettre des points de collecte fixes. Oui. Et donner l'heure de collecte, une collecte régulière. Là, on peut pénaliser, on peut passer à l'iqab. Oui. Mais si les services concernés ne respectent pas l'heure ni les points, parfois vous savez, nous avons des lotissements. Moi, je suis contre les points de collecte et les bacs à ordures quand il s'agit il faut faire le porte-à-porte, certains lotissements. Oui. Alors que les employés de Netcom, au lieu qu'ils fassent le porte-à-porte, c'est vrai que c'est dur et tout. C'est prenant, oui. Ils créent des points de collecte. Ils créent des points noirs. Oui. C'est pas parce que quand on dit point de collecte, c'est réglementé. Ils créent d'autres points pour faciliter leur passage, oui. Voilà, leur passage. C'est-à-dire que la responsabilité, elle est partagée. Moi, je plains pas le citoyen parce qu'il y a certains... Je dis pas il y a un manque de civisme chez tout le monde. Oui. Vous voyez ça? Mais chez la plupart, on peut le dire. Chez
la plupart. Et ces derniers temps, on a remarqué que les gens, parce qu'ils viennent, ils réclament, ils veulent une ville propre, ils veulent une cité propre. Il y a des volontaires, mais il y a encore des insuffisances. Oui. J'ai parlé à un jeune قلت له علاش ترمي حكمته يرمي قال لي الدوله كلات كلش ما شفتوا لها والو انا تشوف فيا نرمي قلت له بيان سور نشوف فيك ترمي قلت له كيك ترمي نتايا يجي واحد في عنده لاش تاع باباك يرفد في بلاستيك قلت له ماشي عيب ça te dérange pas ça قال لي انا ça me dérange pas قلت له اوكي Certains le font, effectivement. Certains le font, mais... Certains, c'est peu dire, Madame Bogdouz. Hein. Soyons honnêtes. Ils sont nombreux, je pense. Ils sont nombreux, mais il ne faut pas exclure quand même. Il y a quelques-uns qui viennent, qui sont volontaires, ils nettoient, ils désinfectent. Mais d'une autre part aussi, au niveau des rues, il faut mettre des corbeilles. Mais il ne suffit pas de les mettre, il faut les nettoyer régulièrement. C'est vrai. Madame Bogdouz, ma collègue Malika me dit... Pardon ? Allô, Madame Bogdouz, Malika, ma collègue me dit que vous avez proposé un dispositif à mettre en place dans votre rapport. Sur quel sujet un dispositif à mettre? Tellement il y en a beaucoup. Concernant le tri, j'imagine? Oui, on a entamé au niveau de 3 cités, au niveau de la commune de Kouba, mais malheureusement, ça n'a pas vraiment bien marché. On a fait une campagne de sensibilisation et des dépliants qui ont été distribués et puis il y a eu une bonne réponse de la part des citoyens. C'est pour ça que je vous dis que le manque de civisme n'est pas partout. Il est récupérable. Surtout moi quand je vois des applications qui m'a recyclé, Ahmed Rami par la même occasion, qui responsabilise le citoyen, qui lui donne même la possibilité de toucher un peu d'argent sur ça. En fait, c'est tout un microcosme qui se crée où si ça se généralise, et c'est possible que ça le soit, il suffit juste qu'il y ait un peu de volonté et d'autres applications là, de plateformes numériques telles que Neurecycler, ben, on s'en sortira grandi, quoi. Oui. Il y a beaucoup d'associations au niveau de la commune qui ont tenté le recyclage du plastique. Oui. Voilà. Merci beaucoup, docteur. Et je vous en prie. Service, je vous en prie. Bonne journée, ma salama. Et à vous également, au revoir. Salama. 021 78 24 45. Que dites-vous d'une petite pause musicale, les filles? Oui, je dirais pas non. Ludmila, oui. Ok, pause musicale. On est de retour sur le plateau de Marana Saktin. كنتوا تسمعوا فزاكم القبة قبلوا la dame aussi elle était rattachée à Koupa je pense ou avant ça البلدية القبة. Qu'est-ce qui s'est passé اليوم ma mère? Retour aux sources. Je devrais demander à ta collègue Malika. retour aux sources. نحييو كامل الناس القبة. لودميلا عكاش مازالها معنا. اللي ماشي من القبة. اللي ماشي من القبة. مازال تقدروا تفوتيو على راني نهضر اليوم على العاميه سي با غراف على لو سونداج دو جور قبل ما ناخذوا مكالمه هاتفيه لاي معنا جو بونس استاذ توناني هشام توناني وين شمس الدين الدور من بجايه شمس الدين ادور من بجايه بونجور مرحبا بكم عفوا بونجور ça va et vous? Oui, ça va, alhamdoulilah. Alhamdoulilah, Shamsuddin. Merci beaucoup. Donc, je voulais intervenir par rapport à votre émission. Oui. Vous parlez d'hygiène. C'est ça. Je sais pas pourquoi je suis en train de crier. C'est vraiment... Béjaïa, c'est plus propre. Enfin, c'est propre, Béjaïa, généralement. Au contraire, si c'était propre... Il l'aurait pas appelé. Oui. Oui, il n'aurait pas appelé. Ah oui. Alors, je me rappelle d'un village, Michelet, je pense, je ne sais plus comment il s'appelle. Enfin, en tout cas, il a pris le prix du village le plus propre en Algérie. C'était magnifique. Sahel, apparemment. Sétif, c'est une wilaya très propre aussi. Non, j'ai dit juste Sétif, c'est une wilaya très très propre. Ouais. C'était un truc, Tadmeit. Oui, Shamsuddin, تفضل. Alors, Béjaïa, en ce moment, ما يمسخة. C'est une catastrophe écologique. Comme je vous ai dit tout à l'heure, si c'était propre, pourquoi vais-je vous appeler? Oui. C'est vrai. Bah, pour nous dire bonjour. Je pense. Non. Non.
Mais, Pourtant Bougie, voilà, c'est une ville historique, très très belle et c'est facile de la garder propre normalement. malheureusement, aujourd'hui, elle baigne vraiment dans un océan d'ordures, Hachakoum. Oui, C'est une catastrophe. D'ailleurs, moi, j'habite un village oui, qui a décroché le quatrième prix du village le plus propre, d'accord, ici à Béjaïa. c'est très bien. Je pense, عمالك هيقول le village le plus sale. Toi, tu es de Béjaïa, Ludmila? Non, je suis de Bouérana. D'accord. Mais je connais Bidjaya, donc à la belle على وش يهضر. Plus exactement, j'habite Tanaïba, un village de la commune Touja. Ah, d'accord. Bah, Touja, l'eau de source de Touja. Touja, c'est propre, Touja. Non, j'ai appelé justement en quelque sorte Je suis choqué. pour m'exprimer parce qu'on vit actuellement au niveau de la PC de Touja vraiment une catastrophe écologique. D'accord. On n'a pas de centre d'enfouissement technique des déchets des ordures ménagères. Il y a une décharge à ciel ouvert au milieu d'une forêt. Vraiment, c'est catastrophique, c'est lamentable. Aussi, au niveau du littoral, la côte ouest de Béjaïa, c'est vraiment un endroit hostile. C'est vraiment une catastrophe. Et moi, je me demande, c'est pas les moyens qui manquent au niveau de la PC. Il y a des bennes tasseuses, il y a le capital humain aussi. Donc c'est la faute aux citoyens. Non, le citoyen, chacun chez lui est propre. Je pense qu'à l'intérieur des maisons, c'est tout le monde qui est propre. Et comment on explique ça? Les places publiques, les forêts, etc. C'est vraiment, moi je me demande. Je trouve toujours pas de réponse à cette question. Quand je m'adresse par exemple au PAPC en ma qualité de citoyen, je trouve qu'ils ont dépêché tous les moyens. Oui. Il y a les plantasseuses, il y a le capital humain, il n'y a pas de centre d'enfouissement. Déjà, moi, je pense que le fait qu'il y ait des bannes à ordures comme Haloulin, genre, moi, je pense que c'est dépassé. Ce truc-là est dépassé. En France, par exemple, là, c'est limite souterrain. Il y a des bannes, ما تفتحهمش même pas, ترمي directement dans une espèce, pardon, de trou à Kaya. Les poubelles, ils roulent dans une sorte de sous-sol ou un truc super fermé. C'est très propre, quoi. Qui قعدوا هكا à l'air libre, je pense que Ça empêche les odeurs aussi. Exactement. Donc, même si c'est carré, organisé, ça reste très très sale, quoi. Qui m'a de la banne à ordures تاع Odin, فايحة. Si vous me permettez aussi, تفضل, oui, bien sûr. il y a un autre problème aussi par rapport aux espèces animales. La faune qu'il y a, c'est vraiment je trouve pas les mots avec lesquels je dois m'exprimer. Oui. Il y a des espèces animales qui sont vraiment menacées. Menacées par quoi? Je parle pas des chiens errants. Oui. Je parle des autres espèces. Parce que Touja, c'est une zone montagneuse. Oui. Vous voyez. Oui. Il y a toutes sortes d'oiseaux, il y a beaucoup d'espèces, des loups, des chacals. Qui sont menacés par cette insalubrité. Oui, vraiment menacés, vraiment. Et je me demande où sont les services concernés au niveau de l'APC, les autorités au niveau de la wilaya, au niveau national. Je me demande. Oui, le président, ouais, c'est vrai. Ouais. Il y a des associations à caractère écologique, environnemental et tout. Ils font de temps en temps comme ça des gestes, ils prennent des initiatives, etc. Mais ça reste vraiment insignifiant par rapport à la gravité de la situation. C'est vraiment grave, vraiment grave. Attendre des réponses de l'administration et la bureaucratie algérienne, je pense que c'est mieux de s'organiser nous-mêmes, de nous organiser nous-mêmes. Ça ira plus vite. Au niveau des citoyens, il y a des initiatives vraiment à saluer. Oui. Et à encourager. Vraiment, moi, comme je vous ai dit tout à l'heure, mon village, il a décroché la 4e place. Oui, voilà.
Même au niveau du village, on a un centre de trait, le plastique, le verre, le nylon, le papier. C'est vraiment, on dépasse les autorités, vraiment. C'est facile de dépasser les autorités, j'ai envie de dire, mon ami. C'est un simple comité du village. De quartier, oui, voilà, qui prend les choses en main. Il y a un comité de quartier, Fahil al-Badr, hana في Alger, qui est excellent, hein, une cité magnifique, très propre. Des nouvelles bennes à ordures très propres, ils nettoyaient. Ils ont planté des arbres tout autour. C'est vraiment, c'est bien quoi. Donc, et c'est facile, facile. الاتحاد قوة. Ouais. Donc si on s'unit tous à notre niveau, je pense que ça ira plus vite quoi. Ou je pense que même les jeunes هذوما اللي ما يستعرفوش بالبيئة ما يركبوا تاني الموجة. Pour ne pas dire des bêtises, je pense, hein, parce que j'ai beaucoup cherché à comprendre. Oui. Je pense qu'il y a un sabotage. Je ne sais pas, mais je ne sais pas à quel niveau. Oui. Il y a un sabotage vraiment qui saute aux yeux. C'est un sabotage parce que quand les ouvriers de l'APC ils ramassent les ordures, oui. Normalement ils doivent les déposer au niveau de la décharge. Oui. Comment c'est-il qu'on trouve les déchets ménagers sur les routes, au niveau des places publiques parfois? C'est un sabotage à mon avis. C'est vrai que c'est bizarre, oui. Parce qu'on voit les agents de nettoiement, on voit les employés des APC, on voit même des entreprises dépêchées par les autorités, soi-disant pour s'occuper vraiment de ce problème. C'est un problème qui date de très longtemps. Oui. Mais aujourd'hui, je pense que ça a dépassé le seuil de tolérance. Après le secteur public, on connaît tous l'histoire. Mais le secteur public, c'est très facile de ne pas travailler justement. Et voilà, il suffit de voir justement à titre d'exemple pour faire la nuance, l'équipe de nettoyage, l'entreprise de nettoyage à l'aéroport, هادوك يخدموا مليح يديروا صح خدمتهم. Parce qu'il y a des caméras, parce que c'est strict, parce que si il y a des étrangers. Parce qu'il y a des étrangers. Il faut pas l'oublier. Donc voilà, si tu ne fais pas ton travail, يبان عليك الامر. بصح يا حبابك في الشارع الجزائري شكون راح يفيق لك؟ شكون راح يشوفك؟ واحد ما يشوفك. C'est très facile de jeter pour un citoyen de jeter une ordure dehors et c'est tout aussi facile pour un travailleur du secteur de la santé, un technicien plutôt du secteur de la propreté, un technicien de ne pas faire son travail. Donc ça va dans les deux sens qui m'achèvent tout au long de cette émission. Merci beaucoup Shems Eddine. Si vous me permettez, تفضل. Vous venez de parler d'un point très, très, très intéressant. Oui. Moi, je pense vraiment que le mal est profond. D'abord, c'est un problème de culture. Oui. Et aussi la façon avec laquelle les recrutements au niveau, par exemple, des APC. Je suis d'accord. C'est le social qui a détruit tous les secteurs de notre pays. Le social. On recrute... Le cousin de Ouled Amoul Bache et tout. Oui. Oui. Je vous remercie infiniment. Merci beaucoup. Merci à vous. C'est nous, Shems Eddine, c'est nous qui te remercions. Oui, merci à vous. Merci à vous. On espère te revoir, Inch'Allah, pour une autre occasion. 021 78 24 45. Petite pause musicale et on revient tout de suite après, avant de nous quitter. De retour sur le plateau de Marana Saktine, votre émission garante de la liberté d'expression et protectrice de la pensée de Amira Boudjma et de tous les Algériens, ainsi que Ludmila Akash. On va prendre le dernier appel de la journée, de cet épisode. Avant de nous quitter, Karim d'Alger. Après avoir donné les résultats du sondage, Karim d'Alger. Bonjour Karim. Allô, salam alaikum. Wa alaikum salam wa rahmatullah. واش راكم لاباس؟ والله الحمد لله كريم في نعمة. حمزة أميرة لاباس؟ صافا سوبر والله الحمد لله. معنا اليوم ضيفة جديدة لودميلا عكاش. عسلامة كريم. الله يبارك مرحبا بها عندكم. الله يسلمك كريم الله يسلمك خو. واش راك أنت صافا؟ والله الحمد لله نحمد ربي. الحمد لله كريم. اليوم سوجي فوالا النظافة من الإيمان والوسخ من الشيطان، وهل الجزائريين مؤمنين أم لا؟ هايا.
pour faire la transition. لك كل واحد كيفاش، كاين اللي نقي كاين اللي ماشي نقي، هي كيما قلت لك داخله في التربيه، كاين اللي وي ريفلاكس كي حبه حلوه كياكلها، هي البابي هذا كيديروا في جيبو. اكزاكتومون. كاين اللي ما على بالوش يرمي برك يرمي، يعني كاين الناس يرموا دي تروك، يعني دي شوز يعني تري كومون دي تري سال تري غراند فيزيكمون، يرموها هكا في علانيه، سا لي جين با. بيان سور ما اني با كومبلكسي، خاطش حاجه عاديه في السوسيتي تاعنا، وكان ما جاتش حاجه عاديه في السوسيتي نسيرا كومبلكسي، كوم حاجه عاديه تما ما يجيش ديرها. سي فري. انا ولا غير سام شوك كي نشوف هكا، جو فو جور مانيش زعما نديرها بلاني ولا هيستوار دو، جو فو جور سا مو شوك. كريم قل لي في رايك انت عمال النظافه في الجزائر اسكو يديروا عمل فاتيغ في العاصمه، بعض احياء العاصمه بما انك انت من العاصمه، اسكو يديروا يعني عملهم كما يلزم باتم معنى الكلمه ولا لا؟ الور واش اونيتمون كريم اوبجيكتيفمون ما شامي يديروا خدمتهم، اوبجيكتيفمون مش يديروا خدمتهم. في رايك المشكل وين راه في الرقابه ولا نقص المواد ولا الظروف اللي يخدموا فيها ربما مش مليحه، ولا ربما المواطن اللي ما يحترمش يعني القوانين رمي القمامه واماكن رمي القمامه؟ Je pense, اسمح لي كريم، je vais pas répondre, je vais donner un début de réponse à ça. يعني je pense que c'est l'entreprise publique qui تشوف Air Algérie fait plus d'employés que باليش انا يعني les employés يخدموا على le vol هذاك un vol précis، تلقى plus d'employés que نورمال. وقس على ذلك نتكم عندها 6000 عامل متوزعين على 28 بلديه عبر العاصمه. نورمالمون سا devrait suffire. كاين دوكا كاين دو ديبي، كاين ناتكوم وكاين اكسترانات خارج العاصمه. وي كاين لا داخل، شوفي كاين هما مقسومين، كاين اكسترا ميروس وانترا ميروس. اكسترا ميروس هي حاكمه ناتكوم، هي حاكمه عندك نقولوا سيدي محمد، حاكمه باب الواد، حاكمه بوزريعه، حاكمه شراقه، لي سي تعرف. واكسترا ميروس تبدا من الزوار وروح لي زوتر كومون، هذوك اكسترا ميروس عندهم 27 هما هي خارجه اكسترانات، هذه خارجه مناتكم، هما في زوج دي زيبي تابعين الولايه دالجيري. وي كي نحاول لي ديشي من لي كومون تما ولات اعاناتكم هي كي بونطاج هاد السير. صح لو غران بروبليم هو في لا جيستيون، ما يقول لك تسيب صح، هما صح الله يبارك عندهم دي شاف ديبارتمون دي انجينيور كيما نقول لك اون انفيرونمون كدا، بصح في التيران ما كاش لا براتيك، كاين عندهم لا تيوري. نعطيك تما ان سامبل اكزومبل، دوك كان تحكم لي شيف تاع لي ديشي تاع هذيك، كاينه وحده تابع لوزاره البيئه، هي اللي طم لي ديشي انوير. وي كومباريهم بلي شيفر تاعنا كيف وتروح للسي او تي تاع باب زوار تاع واسمه من جهه مقطع خير، كومباري بلي شيفر تيبهم ماشي كيف. وي كل واحد يمد الشيفر اللي يساعدو، كيما ناتكم جينيرالمون يمدوا لي شيفر باش هما البيدجي بريفيزيونال. دوكا زعما العام الجاي هو حيشري 200 كاميون، يغونفلي الشيفر تاع لي ديشي باش يقول باللي راه اون ديفيسيت، باش يزيدوا له لي كاميون. وي وما كاش لي بون، انا بالنسبه لي ما كاش دي بون جيستيونال. خاطر كان جيت تشوف ناتكم البيدجي تاعها، كاين دي ولايات ما عندهمش هذاك البيدجي. سي فري الجي تحكم انت في الجي باش تشوف يا اخي من داك مع الصباح كاين دي باليوز ميكانيك. وي هادوك ما يقدروش يخدموا في الجي، وكان تروح للطرق تصيب عباد يخدموا بالبالي، سي با نورمال سي فري. باليوز ميكانيك يخدم في الطرق، واللي يخدموا بالبالي في الجي، والباليور يخدم في لافيل. هما بصح وين يشوف حمد وين يشوف حمد؟ وي يشوف الجي، يشوف كيما يقول لك يشوف دي دوش قال كدا هم لك كاين دي باليوز، صح ما يشوفش هذاك اللي يخدم في الطرق تجوز طوموبيل تدحسوا. وي ولا لا في دان ايفينمون ولا لا في دان ديبلاسمون دان ريسبونسابل يسبغوا لي تروطوار يديروا كلش. هذيك ما دوكا كيشوفهم زعما يقول لك كيفاش يوريهم كي يخدموا عمال النظافه. واش يديروا هما لا بروميير دي شوز يروحوا يخيروا الكاميون الملاح ويخيروا السيكتور الملاح.
كريم، على بالك عطيت لي ملاحظه مهمه. انا لما تنقلت البارح واليوم دو فوا رحت حبيت يعني نهضر مع عمال النظافه، نوري يعني طريقه عملهم، الظروف اللي يخدموا فيها. قالوا لي لا ما نقدروش، لازم باش نهضروا معاك لازم تجيبي اوتوريزاسيون من عند رئيس البلديه، وواحد قال لي ماشي من عند رئيس البلديه، لازم من عند الاداره العامه. يعني سي تري كومبليكي. وكيما راك تقول انت، ربما لو كان جبت اون اوتوريزاسيون وجبت يعني من عند رئيس البلديه، ربما يوروا لي احسن وجه للعمل تاعهم، وكيما تقول يخرجوا لو ميور كاميون لي بلو بيل تونو. يعطيك الصحة. والزيد الآخر كاع كاين نوت بروبليم عندهم تاع لي بريستاتير. لا موان دان بريستاتير بار فواياج يدي 10000 دينار بار كاميون. وي. هما عندهم دي كاميون راهم جدد شراوهم، بصح دي كاميون دي كاميون شينوا شراوهم هكذاك راهم مرميين. جوست لي سوم هذوك. كيما نقول لك ما كانش انا بالنسبه ليا سي اون موفيز جيستيون. وللاسف الضحيه في هذه الحكايه يكون المواطن وعامل النظافه اللي يخلص يعني دوكا هاد الدراهم هما اللي عنده راتب شهري. هم الدراهم من البترول والكونتريبيوبل. دوكا اللي في الجي هو يخلص ليزامبو، ومن بعد بدراهم يشريو كيما يقول لك يشريو هاد لي زيكيبمون وكذا وكذا، بصح يشريوهم ا سافوار كيفاش يشريوهم، اسكو غرياغلي اسكو سميسيون الله اعلم. وي. يعطيك الصحة كريم، ميرسي بوكو. بلا مزيه والله يعاونكم ربي يقدر. شكرا جزيلا كريم على المعلومات القيمة اللي عطيتها لنا والتدخل تاعك اللي في محله. تفضلي أميرة pour les résultats du sondage. Eh ben, seulement 4% ont trouvé la bonne réponse, 35 millions de tonnes par an. Donc, c'est la moyenne des déchets que produit l'Algérie chaque année. 31%, ou la plupart, 49% sont sans avis. 31% des votants croient que l'Algérie produit 100 millions de tonnes de déchets par an. Et seulement 16% étaient, on va dire... proche de la bonne réponse. 50 millions ont voté 50 millions de tonnes par an. Merci Amira, merci Ludmila Akash, merci à l'équipe technique, la Réal, merci à vous qui nous avez suivis. Ne jetez pas les ordures dehors, soyez propres, nettoyez votre quartier, nettoyez-vous vous-même. C'est très important à l'époque du Covid-19. أول ما أنا جاي لك رميت لي وسخ في الاريجي أنا جاي بقاو على خير.